بإنترنت يمتلاليهم أجت أمسب أندادلي كله سأل في فيسبوك مصر أي حد بتقال نجار اسمهم أنت يكون علي زي عملي أندابلا نا بروفايل عاتي كفتش جمر يكون مبر بجاكناي بروفايل سألا كالك الزوايك ألان كنز خنون نفرند عاد حاتيتم نا بزمصو قداياتهم يا قات أمين أقداسي الصراح سلازنا برقناو نسوم العتنا في فيسبوك وزور قبل نيروم قداي أصحيفو مستملسات أبيلات كازول ملكة رئيم شو سلام زولنت راي حتى أرمل اكتسادلم قدي أبيدا موبايلات أنحكونا سلام كتبل تملسلوم قلطف ملسه سلازت أرات أرو بسمني قلل كم زلوك فلسلازت دالي بقص بدولم أي تقبلتون قنا حجي نيزربا شوحات يبلين زبلني دمس ملأكتي أموبايل تقبلم قوال مخوانا عندها تحقوسة سأقام يلن زبل تسحيفو سددم نفالا دينا كتبل تحاتم حق ديك الزارب زلو والاسك حسو حربت بلوم كلا حسوت كانت عمتو زبلي زمسل كام زي فلتان أقاد أمي كام زرعني نقرم سأقام يلن لديا بحال كتبل تملسلوم نسو لما سامي كلي سحفلم مباركة على فيسبوك زلو شمو بحصرو خلاص لسه تصحفم كلتيم شمو متنا عيدهم تصبق ليلة تبحلهم تقفل عليهم نتصب حيتو هاي تصبق تفتقت كبلي تسحفلم تصبقتي هنا يكون بخمي فايتك كتبل تملسلوم نسأل خير ايه تسأقمالو دي كبلي حاتم تسأقمي بلنقنا أتي سألي ناتي أنت زي كون خزبل زربا تفنولم نسوس حق خيم أنس زودسكو زن أركو مسلني كبل كيقوي أمنمو ما أنت نزربا كتعملو قنا سألا كسدلو حاتم تمسالين يا ودات زربا عيتت كمالي زبل ملسي مصر أيقنا سقطهم مس مكتنو زبلي زمسل ساقطع مرز تحري أسرت لي أنت يدعى ديه لك ريزول حتو زحازة موبايلو ملكت تقبر قد حق زرواك وقافي تقلبي أنت خونكي كن رادع سلازين كقل ممن قدنا أنت كرنا تمرز إيكبل يتصحفلم هالرأي سنة هوات يمني لك كتبل تتصحف أمو كاب أونلاينون شعون شعو توز كان مقداس تقدس لك أنت كونا يكون بر مخدون أي تسمون أبسمونا قنا عطاني بحق أمبر غير كاي كتب مالك تتسدلوم موبايلو أبعيدو سلاز أنحت أنت مالتكي كبل إيميل سلام انت داكمو أنت بالقواس حلمتو مسبلتهم أنا نيود سمر أكباريم كابزيل الأخي بحيل متشم كجدك أيكون كون كبل يتسحفلم لما جمرتا كتفلي ودي أقات إمكاني حق أزارب أسأل أخوان كتبل تتسحفلوم أمو بفرافايلكي زلخ نسخ دخي كبل يحاتم أني وتتأثر كارها تملسلوم مو حج صباح أنت زدنو أنت يسم أكيب لم بزربا سبات زك أيرسم إتيبلين دلايها كتبل كات ألا مبرحتي واللي الكالخ مسبلتهم كابلكي أب عالم كاب سرعاخون عوالد زخاف آخي نسخ خمس بلم ملسيلن تحركاوي عصر تحمشو دايق أنت يدقى مسبلم حق برحاسو الزرب سب أيفتوني كن أداكي إلكاني كنسخة نمك فايخ آتيخم مش بزربا سب زك أيرسم إتيبلين إلكي مسبلم سلازي حاسخي كوري الكامبر كالا أيكونان أنس نتصاوتي أمبر حجز تولدك والعا كمان تصبع خمس مسكر بسخونم سلاتي نعدخا كبرتي حبلي انتا هاقنا كتبل تحاتم سبيكا بسب استفتركو كنزي زليك انت خونو قنا تصيليخ إليم مسبلم مالاتيسي سرحتني دي خاتم حراي ولاس انت كتبل تتصحفلوم سارحيو زعاتو سمخون مسنقرم ناتون سلازي حتى سارحاتا اتسب كام زخون تنقرمو نهشو زرب أمي أتسوم مسك عند أركون حد بيرا أندابلو بزعلي داك الجمرم أركو بتمساتك سمو دحر مسنح نزاق الفاس إنكا خايت كرفاز بالمكري لقسلوم كلو نقر أسل الصحابتو كام زي قرفا أراقي سدما
ናብ ካልእ ዕላል ኣበሉ ንጽባሕቱ ድሓንዶ ሳሚ ክትብል ኣጋ ቅድመ ፍርቂ ለይቲ ከባቢ ጸሓፈትሉ ዳኪሙ ከም ዝወዓለ ዘምሴን ድሓግናን ዕለቱ ከም ዘፍኸሰሉ ምስ ጸሓፈሎም ገዲ መጽሓፍ ዝረበረታ ትመስል ድምፃ እንዳመልአት ክትልእኸሉ ጀመረት ድምፃ ከም ዝፈትዎ ምስ ነገራ ኣመስገነት ኣመሞ ግናም ኣብየና ሃገር ከም ትቕመጥ ምስ ሓተታ ቤልጅም ከም ትቕመጥ ምስ ነገረቶ ጀርመን ከም ዘሎ ሓበሮም ኣብ ሓደ ከባቢ ምህሎም ከም ዝሕገሶ ምስ ነገራ ንሰውን ከምኡ ጌብራ መልሲ ሰደደትሉሙ ተመሪሓ ዲኻ ዋላስ ክትብል ናብ ውልቃይ ህይወት ሰገረት ከም ዘይተመርዖ ግናም ከምዚ ከምኣ ጓሊ ጽበ ከም ዘሎ ሓቢሩ ኩነታታውን ድሓይ ገበረም ስድራ ክትሕግዝ ኢላ ካብ ክንደይ ደሌታ ከም ዝበኮረት ምስ ነገረቱ ናይ ፌስቡክ ገዲፋ ሓቀኛ ዕድሚኣ ክትነግሮም ምስ ሓተቶም 29 ክትብል እቲ ናይ ብሓቂ ዕድሚኣ ትነግሮም ንሱን 31 ከም ዝገበረን ናብ 32 ገጽ ይኸይድ ከም ዘሎ ብቁሩብ ከም ዝኣበይ ነግራሞ ካብ ብጽሑፍ ክድወልክዶ ክብል ምስ ሓተቶም ንቐድም ስእልኻ ስለለይ ክትብል ተሓቱ እምበርካ ናይ ክርስቲያኖ ሮናልዶ ዝነበረ ናይ ፕሮፋይሉ ስእሊ ኣብ ውሽጡን ብጀካ ናይ ኣዴ ማርያም ስእሊ ካልእ ዋላ ሓደ ንመነቱ ዝገልጽ ወይ ዘርኢ ኣይነበረን ከምኡ ካብ በልኪ ደኣ በሊ ብቪድዮ ክንዕልል ምስ ብሎም ብሂወታት ዝጸልኦ ነገር ብቪድዮ ምዕላል ከም ዝኾነ ከምኡ እንዳበለ ዝርብሻ እንትኾኑ ግና ክተዘለቕ ምዃና ትሕብሮም ሽዑ ኣብ ሓደ መሰማምዒ ነጥቢ ይበጽሑ ብድምፂ ክዕልሉ ስእሊ ኢላ ከይተሓቶ ማለት እዩ ብከምዚ ተረዳዲኦም ንሽዑ ተፈላለዩ ኣርኩ ንጽባሕቱ ኣብ እዋን ድራር ይመጽእ ሮቤል ኣርኩ መልሓሱ 100 ኪሎ ሜትር ትውርወርን ብዙሕ ስራሕ ዘይፈቱን ጊዜኡ ኣብ ኮሎል ዘሕልፎን ጓል ክፈቱ ኣትንዩ ምስ ሓንቲ ጓል እንተተላልዩ ካብ ቀደሙ ኣብ ኣራት ኣዕልባ እምበር ሓፍተይ መሓዘ ገለ ካብ ዘይረድኦም ሰባት ሓደ እዩ ሮቤል ዝብል ኣነ ዝፈለጥ ሓፍቲ ካብ ኣቦይ ኣደይ ምስ ትውለድ ጥራሕ ወይ ድማ ካብ ሓዲኦም ኣብ ዝተረፈ ሓፍቲ ዶ መሓዘዶ ጉዳይ ኣይኮነን ወይ ኣብ ኣራተይ ከዕልባለኒ ወይ ከተርሓቅ ጥራሕ ዘለዎ በሓላዩ ስምዓን እንዶ ምስታ ናይ ፌስቡክ ሰብካ ደኣ ከመይ ትቐጽል ኣለኻ ከመይ ጉዳይ ይቀጽል ኣሎ ክብል ሮቤል ተሓንጢሓቱም ወላ ሓደ ሓድሽ ነገር ከም ዘየለ ከም ሰብ ግና ይዕልል ከም ዘሎ ምስ ነገሩም ኣታወዲ ክሰርሕ ክትብል ጊዜ ተዕርበለኽም ናይ ኣጋጣሚ ካብ ረኸብካያ መባለይትኻ ክትኮን ትኽእል እያ ሓደራኻ ግና ሃፍተይ መሓዘይ ዝበሃል ከይተስምዓን ኢሉ በደድ ኢሉ ብምትሳእ ክልተ ቢራ ሒዙ መጽዩ በስኑ ከፊቱ ንሳሚ ብምቕባል ቸርስ ድሕሪ ምባል ጣም ክብላ ጀመረም ኣብታ ምሸት ሳሚ ሓወይ ኣለኻዶ ዝብል መልእክቲ ናይ ሊድያ ይመጽኡ ሓወይ ሓፍተይ ትብል ቃል ከይተስምዓኒ ዝብል ናይ ኣርኩ ዘረባ ኣብ ቅድሚኡ ስለዝተገተረም በደዲ በብዋላስ በክልቲ ኢሉ ምስ መለሰለም ብኣግርሞታ ትመስል ነይናይኻ ክትብል ተሓቱም ሓወይ ትብል ቃል ከም ዘይፈትዋ ምስ ሓበራ ጠሪልካዶ ኣብ ፐላሶ ይድየብ ግኑ ቀስ እንዳበልካ እምበር ምስ በለቱም በት ኮይኑ በቲ ሳሚ እንተ ኢላቱ እኹል ከም ዝኾነ ሓቢሩ ናብ ሙቐላሎም ሰገሩ ብከምዚ ንሽዱሽተ ወርሒ ዝኣክል ብቴሌፎን ድሕሪ ምዕላል ሓደ ዓብዪ ኣርእስቲ ኣልዓሉ ንጀርመን ክትመጹ ምስ ሓበራ ክሓስበለይ ክትብል መለሰትሉ